علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں، تساں ٹھیک ہوسو؟ اچھا، میرا نام ہے محمد حمزہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حمزہ مہار۔ جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی مارو، مارو چینل کوں سبسکرائب، ولا کریندے دی مزیدار ویڈیو شروع۔ اچھا، ݙو ترے ݙیہاڑے پہلے تساں ݙٹھا ہوسی کہ اساں ڳئے ہاسے او نال آلے ایکڑ کوں پاݨی لاوݨ۔ تے ڳنڈھڑ کے بݨا تے ڳئے ہاسے تے ولا اتھے پلائے سے، پورا ݙیہاڑا لڳ ڳئے، پیتا کائنی۔ ولا اڄ ولا ڄلدے پئے سے پلاوݨ۔ میں ولا ٻیٹھاں کیونکہ اتھوں ݙیکھو نا، میں اتھوں ڳنڈھڑ کے بݨا ڳیوں، ولا اتھوں ٹکا بڑیا پئے، ایہو بدے سویلے سویلے واٹر وی کھٹے ہوئے سے۔ تے کیونکہ پاݨی جیڑھا نا واٹر کھڑ ویندا ہے، ڈرین نہ چلدا ہا۔ ولا واٹر وی کھٹیندوں، کھٹیا پئے بلکہ ڄلدوں ݙکھیندوں۔ تے اے کر گھنوں، ولا ڄلدے پئے سے۔ تو واٹر چیک کریندوں، ٻدھ گھنوں کیونکہ پاݨی پچھوں آوݨ والا ہے۔ اور سامݨے جیڑھا نا بور وی چلدا پئے، کیونکہ کماد توں کائنا نظر آندا پیا۔ چلو ملا، میں ٹکا ٻدھ گھناں، ولا ڄلدے پئے سے، ایکڑ ݙے، ایکڑ وی ڄلدے، ولا تہاݙے نال ملاقات کریندوں۔ اے ٹکا جیڑھا نا ٻدھ گھدم تے ہݨ ڄلدے پئے سے پکے واٹر ݙے۔ اے اتھوں جیڑھا کماد جو ہا، اتھوں ٹرالی آندے رہ ڳئے نے، سوہݨے ݙیکھو اے نا بڑیا پئے، ٹھیک ہے۔ ڄلدے سے پکے واٹر کنے کماد۔ ہو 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 ہو۔ پکا واٹر تاں کوئی ݙکھے نا۔ ہک تاں یار اے ݙیکھو گپ ہے نا۔ ݙیکھو، گپ دی وجہ نا پیر سلپ تھی ڳئے۔ تے ڄلدے پئے سے پکے واٹر ݙے۔ ون، ٹو، تھری، گو۔ سب پہلے ولاگ ݙیکھو تے ہݨ ݙیکھو، واٹر بڑا سے ݙیکھو۔ اتھوں جیڑھا پاݨی آندے ڄلدوں ایکڑ تے، ایکڑ تے ڳنڈھڑ کے بݨاوݨے، مطلب اتھے ڄلدوں تے اتھے ڄلدا کجھ ݙکھیندوں۔ تساں او وی واٹر ݙٹھا ہوسو تے اے وی ݙیکھ گھنو کہ تساں کوں لڳدا پیا ہوسی کہ کیویں ٹکے نا ایݙوں پاݨی آوے۔ تے او ݙیکھو، او کیویں ݙاڈھا جیڑھا نا بڑیا پئے، ٹھیک ہے۔ تے ایکڑ دے میں نزدیک کائنی ہے، تے حالی ڄلدوں ایکڑ دے۔ سامݨے تہاکوں ݙکھایا وی ہم جنتر دا پئے ٻکریاں واسطے، ٹھیک ہے۔ تے میں اے سݨیا کہ چل جگہ جیڑھا نا بس کر ڳئی، ڄلدوں چلی پچھدوں کیا ہے، جگہ کیوں بس کر ڳئی۔ تے اچھا، اے کماد ڄلدوں او سامݨے جیڑھا نا بھا وی لڳی پئی، کیونکہ میرا پتری بیچارہ کھڑا، بیچارہ کٹ کے دینے تے ہݨ بھا لڳی پئی۔ تے ٹھیک ہے، ڳنڈھڑ کے بݨیندوں۔ میرے خیال چ میرے ابو جان او ویندے پئن۔ تے ڄلدوں ڳنڈھڑ کے بݨیندوں۔ کیونکہ یار ولا واپسی تے جیڑھا نا گھاہ وی کپݨا، سارا کم جیڑھا نا میں کرینداں، کیونکہ ابو میرے وی کروا گھندن، میں وی کرینداں، کلھیاں لپیاں والے کیویں کرن نا، بزرگ بندے نال کم تھیندن۔ ڄلدوں بندہ سپرے وی کریندا ہے، پتہ نہیں کون ہے۔ ڄلدوں آپ دے ایکڑ کوں پاݨی لیندوں تے ٻیا سی متے کہ آپ دے ایکڑ والی زمین تے ݙیکھو، ہݨ جیڑھے میں پرسوں بڑا تے وی ڳیا ہاں، اے ولا کھلیا پیا، ݙیکھو ٹکا ولا کھولݨے تے ڳنڈھا وی ݙیوݨے، کیا ہے یار، جیڑھا ہم تے کھولی تے ویندے پئے یار، اساں ولا ٻدھݨا گرمی ہوندی ہے۔ چلو یار، ٻدھیندے سے ٻیا کیا، کم تاں کرݨے، پاݨی تاں لاوݨے۔ میں لا تے ڳیا سولر میرے خیال جوڑا، تے ہݨ جیڑھے پیچ نہیں سڳا، تے اڄ پی لیندوں۔ نال رہو، جڑے رہو یار، لائک کرو، سبسکرائب کرو چینل کوں۔ تے محبت کیتا کرو یار۔ باقی لو you تھی ڳیا۔ تے میں ٻدھ گھناں، پاݨی لیندوں اڄ۔ تے تساں آہدے ہوسو یار، ہک شے ݙکھیندا ودے یار، کیا کروں یار۔ کݙہیں تساں سبسکرائب کریسو تاں یار، اساں کوں پتہ چلسے یار، اساݙی آڈینس آ ڳئی ہے، تے اساں ولا اڳے تے چنڳے چنڳے ولاگ تے کتے گھمݨ پھرݨ ویندے رہسوں۔ تساں سبسکرائب تاں کریندے نہیں یار، نہ لائک نہ کمنٹ، کجھ نہیں کریندے۔ چلو، اوں علاوہ ڳنڈھڑ ٹکے بڑا گھنوں ولا تے سامݨے ملدوں۔ اے ڳنڈھا جیڑھا نکا ݙے ݙتے تے او بڑیندوں، او بڑا تے ولا جیڑھا تہاݙے سامݨے۔ گرمی دی شدت جیڑھا ہݨ جھڑ تھی ڳئے۔ جنہاں پہلے دھپ ہوئی، پتہ نہیں سولر چلدا پیا یا کوئی نہ۔ تساں دعا کرو یار، چلو اڄ چیز نہیں والا، کل لا نہ پھٹے کرن یار۔ ہائے گرمی۔ ڳنڈھڑ ٹکے بڑا گرمی تو ودھدی ویندی ہے، گھٹدی نہیں ویندی، انہاں گھاہ وی کپݨے۔ باقی سین بعد تہاکوں ݙکھیندوں۔ اے ٹکا کھول گھدم تے او سامݨے ڳنڈھا وی ݙے گھدم۔ او فون آ ڳیا ہا چھوہر دا، او خان بھائی جلو میں حالے میں پاݨی لے کے نا دیر کر ڄلسوں۔ تے اچھا، اے ٹکا وی ٻدھ گھدم، اے ݙیکھو۔ ڄلدوں حالے تک میرے خیال پاݨی وی کائنی آیا تے ٹکا اے وی ٻدھ گھدم۔ اے ݙیکھو ہک کماد، ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح ڄمدا پیا سارا۔ ݙیکھو ساݙے دلوں کا ݙیکھو۔ جو سامݨے جوان جیڑھا نا، میرے پیو دے کزن ہن، ماہر حنیف، چاچو حنیف، انہاں دا جیڑھا نا سپرے تھیندی پئی ڄلدوں۔ تے بور تے اگر جلیل ودا ہوسے تاں اونوں حال وال وی گھنوں کہ کیا صورت حال ہے۔ تے ساݙا میرے حالی پاݨی تک آیا تک کوئی نہیں۔ تے ڄلدوں باقی سن جو تے بور تے۔ Welcome viewer, میں وی تھئیں پُنا تے پاݨی وی آ ڳئے۔ اے ݙیکھو، ݙیکھو نا، اتھوں سپیڈ چ آئی، اتھاں ݙیکھو نا، مٹھا مٹھا آندا پئے، کیونکہ یار اتھاں واٹر کائنی کھٹے والا۔ تے پاݨی وی آ ڳئے، ڄلدوں گھر، پاݨی وی پیندوں، گھاہ کپیندوں، ولا آ تے ولا ایکوں ڳنڈھے ٹکے سنبھلیندوں کہ کیا پروگرام ہے۔ ڄلدوں میݙے بور تے پیر دھیندوں، کئی دھیندوں، ولا باقی سین بعد وچ۔ ڄلدوں پھردوں پاݨی کوں، کیا صورت حال ہے، کیا ہے، کیا نہیں، ڄلدے پیسے، ٹھیک ہے۔ تے پتہ نہیں اڄ جلیل کدے ڳیا، ظاہر کائنی۔ ہائے ہائے، ڄلدوں تے جلدی تہاکوں ملدوں۔ میں جیڑھا واٹر تے پڄ آیا، ݙیکھو پاݨی وی آ ڳئے تے موٹر سائیکل وی کھڑے۔ ڄلدوں کیا لڑیا پئی، کیا ہے، کیا نہیں، چاہ پی ڄلدوں۔ تے ݙیکھو سین، ٹھیک ہے نا، گرمی دی شدت ݙیکھو فل ہے۔ تھئیں جلدی تہاکوں سارا صورت حال جیڑھا وی تھیندے ہو، تھئیں جلدی تہاکوں ݙکھیندوں۔ میں جان جان سپرے وی کریندے ودے، ݙیکھو پاݨی وی ویندا پئے۔ تے ٹکا میں ݙیکھ گھنوں کہ کیا لڑیا تاں نہیں پیا۔ تے پاݨی وی ویندا پئے۔ اے ݙیکھو، کیمرہ جیڑھا نا میݙا انفنکس ہے، یا آئی فون کوئی نہیں، تہاکوں رزلٹ وی اے پی ݙے سڳاں۔ باقی سین ݙیکھو، اے ٹکا جیڑھا نا ٻدھ ڳئے صحیح، اے لڑدا نہیں پیا۔ اے کوئی نہیں لڑدا پیا۔ اچھا، ایں توں بعد جھڑ وی تھی ویندے، ݙیکھو، ٹھیک ہے۔ تے سولر دی چیزاں چلدی وی ویندی۔ تے اڄ the content ہے، آج ہم نے کماد کو پانی لگایا۔ اڄ the content اے ہے اپݨا۔ ایں توں بعد ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تے لائک کر گھنو، کمنٹ کر گھنو، دوستاں کوں شیئر کر ݙیو۔ پاݨی کیوں نہ پیر دھو گھنو، ٹھیک ہے۔ تے ملدوں، لائک، سبسکرائب، شیئر کر گھنو۔ ملدوں نویں ولاگ نال۔ اللہ حافظ، bye bye, Tata, good night, love you. ملتے ہیں۔ پاکستان زندہ باد اور کافی۔